السلام علیکم، اور سب بھائی خیریت سے ہیں؟ ماشاءاللہ جی ماشاءاللہ، میری دل سے دعا ہے کہ سب بھائی خیریت سے ہوں۔ الحمدللہ نماز پڑھ کے فجر دی سیر کر لگے ہیں، پر ماڑیاں ماڑیاں کنیاں لتھی دیاں نے، رات نوں بھی بدل لتھے دا سی کافی سارا، تے ہون بھی کنیاں لتھ پئی نے، تے سیر تے کراں گے پر بھاویں تھوڑی کریے، پر تسیں دیکھ لو موسم دا نظارہ، فصل بھی پکی دی ہے، منجی بالکل تیار ہے، تے اللہ میاں دے کم نے، اللہ میاں جو چاہے کر سکدا ہے۔ میاں جو چاہے کر سکتا ہے، یہ تو سارے لوگوں کو پتا ہے، ساری دنیا کو بہرحال پتا ہے۔ تو ماشاء اللہ بڑا پیارا موسم ہے، اللہ دے موسم نے، اللہ جو چاہے جس طرح کا چاہے جیسے چاہے ویسا موسم بنا سکتا ہے۔ جی ماشاء اللہ، یہ دیکھو ادھر، دیکھو ਸਮਾਨ ਨੀਲਾ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ, ਅਤੇ ਇਹ ਦੇਖੋ ਕੈਮਰਾ ਫਿਰ ਲਗਾ, ਇਹ ਦੇਖੋ ਅੱਧਾ ਨੀਲਾ ਅੱਧਾ ਕਾਲਾ, ਅੱਗੇ ਸਾਰਾ ਹੀ ਕਾਲਾ, ਇਹ ਦੇਖੋ ਜੀ। ਕਨੀਆਂ ਲੱਤ ਪਈਆਂ ਨੇ, ਅਤੇ ਇਹ ਕਣਕ ਕੱਲ੍ਹ ਰਾਈ ਸੀ, ਅਤੇ ਅਸੀਂ ਉਹ ਵਾਪਸੀ ਚੱਲੇ ਜੇ, ਬੱਦਲ ਜ਼ਿਆਦਾ ਤੇਜ਼ ਹੋ ਗਿਆ, ਅਤੇ ਇੱਕ ਸਾਈਡ 'ਤੇ ਹਲੀ ਉਸੇ ਚਲਾ ਜਾਂ ਨੀਲਾ, ਅਤੇ ਇੱਕ ਸਾਈਡ 'ਤੇ ਬਿਲਕੁਲ ਹੀ ਕਾਲਾ ਹੋ ਗਿਆ, ਫਿਰ ਹੋਰ ਜ਼ਿਆਦਾ ਕਾਲਾ ਹੋ ਗਿਆ ਮੌਸਮ ਜੀ। ਲਓ ਜੀ, ਸਾਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੋ, ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼। ਸਾਡੀ ਸੈਰ ਵੀ ਅੱਧੀ ਰਹਿ ਗਈ, ਅਤੇ ਇੰਨੀ ਹੀ ਅੱਜ ਵੀਡੀਓ ਚਾੜਾਂਗੇ ਮੌਸਮ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ। ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।